نعره رسالت، نعره رسالت، سرڪار ڪي آمد، سردار ڪي آمد، آقا ڪي آمد، مدني ڪي آمد، عربي ڪي آمد، رب ڪي نور ڪي آمد، سردار ڪي آمد، سرڪار ڪي آمد. بسم الله الرحمٰن الرحيم الصلوة والسلام عليك يا رسول الله الصلوة والسلام عليك يا حبيب الله وعلي آلڪ واصحابڪ يا نور الله يا الله يا رحمان يا رحيم ڪريم رب. اڄ محبوب جي آمد جي خوشي ۾ ٻارهين ربيع الاول جي ڏهاڙي سائين وارن سڀني گڏجي شاهد سائين، غلام محمد سائين، شفيق سائين، صابر سائين، مڱڻيجا، سومرا جن فقيرن گڏجي هي محبوب جي آمد جي خوشي ۾ هي ڪيڪ ڪٽيوسي مولا انهن سڀني جي اسان سڀني جي غلامي پنهنجي بارگاهه ۾ قبول فرماء. الله سائين مٺي محمد جو واسطو ٿي. نبي سردار جي آمد واري گهڙي صبح بهارا ۽ 12 ربيع الاول جي ڏينهن جو واسطو ٿي اڄ اسان سڀني جا ٻيڙا پار فرماء. جيڪي به هن دعا ۾ شريڪ آهيون سڀني کي سڀني جي گهر کي ٻچڙن امڙين نياڻين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. ارشاد احمد سائين کي نوڪري سرڪاري عطا فرماء. غلام محمد سائين جي شفيق سائين جي صابر سائين شاهد سائين اسان سڀني جي دلين جون جائز تمنائون نبي سردار جو واسطو ٿي پوريون فرماء. شافن ڪافن يا محمد صلي الله عليه واٰله وسلم خير لا اله الا الله محمد.